মাশাআল্লাহ। মাশাআল্লাহ। আল্লাহ মাশাআল্লাহ। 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 আল্লাহ আল্লাহ মাশাআল্লাহ। মাশাআল্লাহ। لقد خلقنا الإنسان في أحسن تقويم. মাশাআল্লাহ সুবহানাল্লাহ। ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. মাশাআল্লাহ। فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد মাশাআল্লাহ। আল্লাহু আহাদ। الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. মাশাআল্লাহ বহুত খুব।